اللہ تبارک و تعالیٰ نے ولا کہیں کہیں جا تے اپݨے نبی کوں آکھیا وی ہے، ارشاد وی فرمائے، محبوبا توں ٻول۔ سبحان اللہ۔ توں ٻول، لفظ میݙے، پڑھ توں، آکھ توں۔ تو ایہا قل شریف وی ایویں ہے، جتھاں قل آمسے نا، قل، ایندا معنی ہوندے، اے نبی توں آکھ، ڳالھیں میݙیاں توں سݨا، راز میݙن توں کھول، جملے میݙن توں ٻول۔ تے محبوب جیں ویلے ٻولے، عرض کیتی ہے، قل ہو اللہ احد۔ اللہ دے آرڈر they اتے محبوب نے ارشاد فرمائے، میں اکھینداں، قل، حضور فرمیندے پن اللہ دے آرڈر نال، حضور فرمائے، میں اکھینداں، اللہ احد، اللہ ہک ہے۔ اللہ کتنے؟ ٻولو تاں سہی ہے۔ اتنا ٹھڈی محفل نہیں ہوندی، حالی تاں سردیاں ہی نہیں آیاں۔ نہ تاں میں پیر فرید کوں سݙیساں۔ حضرت پیر فرید، ہاں، حضرت پیر فرید رحمت اللہ علیہ وی ہیں سورت دا ترجمہ کیتے، ہیں سورت دی تشریح بیان کیتی ہے، ہیں سورت کوں سرائیکی زبان وچ پڑھے۔ سوہݨے نبی تاں عربی زبان وچ پڑھے، ول پیر فرید نے ہیکوں سرائیکی تے مٹھی تے سوہݨی زبان وچ پڑھے۔ آہدے، ہک ہے، ہک ہے، ہک ہے، ہک دی دم دم سک ہے۔ ہوں ہک کوں جیڑھا ݙو کر ڄاݨے، کافر ہے، مشرک ہے۔ ہوں ہک کوں جیڑھا ݙو کر ڄاݨے، کافر ہے، مشرک ہے۔ مقناطیس تے لوہے وانگوں ہوں ڈھولݨ دی چھک ہے۔ ہوں ہک دے ہن ہر جا دیرے، کیا اچ ہے، کیا؟ ہوں ہک دے ہن ہر جا دیرے، کیا اچ ہے، کیا جھک ہے۔ یار فرید سنڄاݨݨ کیتے اے نسخہ ہک ٹک ہے۔ سبحان اللہ۔ سرائیکی زبان ہی سݨی ہے، ہݨ عربی زبان دا ہی لفظ بہ لفظ ترجمہ۔ اللہ فرمایا، محبوبا توں ہی آکھ نا، سارا جہان آکھے نہ آکھے، تیݙے آکھݨ نال میکوں وݙی خوشی تھیسے۔ توں آکھ، اللہ سئیاں کیا آکھاں؟ فرمایا، آکھ اللہ ہک ہے، اللہ الصمد، اللہ بے نیاز ہے۔ بے نیاز دا مطلب اے نہیں جو اللہ تبارک و تعالیٰ بے پرواہ ہے، اونکوں کہیں دی پرواہ نہیں، بلکہ اللہ تبارک و تعالیٰ تاں کافریں دی وی پرواہ کریندے۔ خالق کائنات تاں نہ منݨ والے کوں وی روزی عطا کریندے۔ پرواہ اونکوں ہر ہک دی ہے۔ بے نیاز دا مطلب اے ہے جو او کلہا رہ تے وی کہیں دا محتاج نہیں۔ بے نیاز دا مطلب ہے اللہ کہیں دا محتاج نہیں، کہیں دی اوکوں ضرورت نہیں کہ بھئی میں فلانا کم کرݨا ہے تے میکوں ونگار چاہیدی ہے، میݙی زمین وساوݨی ہے، میکوں ونگار چاہیدی ہے، یا کوئی آوے میݙی نوکری کرے۔ نہ، نہ اوکوں نوکریں دی ضرورت ہے، نہ اوکوں گھر بار دی ضرورت ہے، نہ اوکوں خاندان دی محتاجی ہے، نہ اوکوں کہیں انسان دی محتاجی ہے۔ ساری کائنات ہوندے در تے جھکی پئی ہے، اوکوں کہیں دی محتاجی نہیں۔ اللہ الصمد، اللہ محتاج کائنی، کہیں دا پابند نہیں، کہیں دے اڳوں جھکݨ والا نہیں۔ پرواہ ہر کہیں دی کریندے، لیکن اللہ تبارک و تعالیٰ دی رحمت ہے جو پرواہ کریندے۔